Auzubillahi minash-shaytanir rajim. Bismillahir Rahmanir Rahim. Biz Bangladeşliyiz Yetimler Vakfı Yetimhane Projesi 2020 Fesih Güler Hoca isimli bir yetimhane açıyoruz. Bugün yetimhanenin temeli attık. 40 kişilik bir yetimhane. Allah Fesih Güler Hoca dan razı olsun. Ve bu yetimhane cennet vesile olsun. اللهم آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. تقبل الله لي في سح قل رجعا. رجع الله على فسح قل حجا. جزاك الله لي فسح قل حجا. تقبل الله لي فسح قل حجا. رجع الله على فسح قل حجا. جزاك الله لي فسح قل حجا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. وتب علينا إنك أنت التواب الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Tamam, tamam. ছাড়ে দেন। আলহামদুলিল্লাহ, আলহামদুলিল্লাহ।